میرا عشق بھی تو میرا یار بھی تو میرا دین بھی تو ایمان بھی تو میرا جسم بھی تو میرا روح بھی تو میرا قلب بھی تو جند جان بھی تو میرا قبلہ کعبہ مسجد منبر مصحف تے قرآن بھی تو میرے فرض فریضے حج زکات صوم صلاۃ اذان بھی تو میری زہد عبادت داد تقوی علم بھی تو عرفان بھی تو میرا ذکر بھی تو میری فکر بھی تو میرا ذوق بھی تو وجدان بھی تو میرا ساول مٹھڑا شام سلونا من محل جانان بھی تو میرا مرشد ہادی پیر طریقت شیخ حقائق دان بھی تو میرا آس امید تے کھٹیاں وٹیاں تکیا مال دران بھی تو میرا دھرم بھی تو میرا بھران بھی تو میرا شران بھی تو میری شان بھی تو میرا دکھ سکرو بڑ کھلان بھی تو میرا درد بھی تو درمان بھی تو میرا خوشیاں دا اسباب بھی تو میرا سونا دا سامان بھی تو میرا حسن تے بھاگ سہاگ بھی تو میرا بخت بھی تو تے نام نشان بھی تو میرا دیکھن بھالن جاچن جوچن سمجھن جان سجان بھی تو میرے ٹھنڈڑے ساتے موج مجھاری ہنجواں دا طوفان بھی تو میرے تلک تلولے سیدھا ماگاں ناز نہو رہتے تان بھی تو میری مہندی کجل مساز بھی تو میری سرخی بیڑا پان بھی تو میری وحشت جوش جنون بھی تو میرا گریہ آہ فغان بھی تو میرا شعر عروض قوافی تو میرا بحر بھی تو آذان بھی تو میرا اول آخر اندر باہر ظاہر تے پنہان بھی تو میرا فردا تے دہروز بھی تو الیام بھی تو الان بھی تو میرا بادل برکھا کھیمڑا گاجاں بارش تے باران بھی تو میرا ملک ملہیر تے مارو تھلا روحی چولستان بھی تو جے یار فرید قبول کرے سرکار بھی تو سلطان بھی تو نہ تکہتر کمتر احکر ادنا لا شے لا امکان بھی تو